السلامة ومرحبا بكم في كبسول مون بلون تيتو كونسي. اليوم باش نحكيو على الفيجدير نتاعنا سايد باي سايد 600 تيترا. الفيجدير هذيا فيها تكنولوجيا انفرتر تعطينا اقتصاد في الطاقة ب 30% وتزيد لنا في عمر الموتور. الفيجدير هذيا كاباسيتي يوتيل نتاعها 562 تيترا وفيها تكنولوجيا نوفروست. تكنولوجيا نوفروست اللي ما تعملش الثلج في البارتي كونجيلاتور بارتي في الفيجيلاتور. دونك عندنا دو بورت الامريكان فيها بارتي كونجيلاتور à gauche ou partie réfrigérateur à droite. Fait la technologie antibactérienne et les matériaux stamrihah fust réfrigérateur. N'hki utau al fonctionnalité de tarif réfrigérateur edina. Donc, on a un afficheur digital et les gens t'hak mobi à travers ou bel température fil partie réfrigérateur ou température fil partie congélateur. Fait la fonctionnalité smart et les t'hakm automatiquement fil température tarif réfrigérateur ou tarif congélateur. انت والوقت اللي احنا فيه في الشتاء اوتوماتيك تتحكم في البروديه وفي الصيف كيف كيف. فيها الفونكسيوناليتي فواياج اللي هي تقتصد في الطاقه كي نبداو بعاد على الدار. فيها زاده الفونكسيوناليتي فاست فريز اللي هي تعمل كونجيلاسيون رابيد في البارتي كونجيلاتور. بوغ بلوس دانفو تنجمو تكلمونا على النيميرو فيغ نتاعنا 80 106 988.